मज़ीद वीडियोज़ के लिए हमारा यूट्यूब चैनल सब्सक्राइब करें और बेल आइकन पर क्लिक करें। सामईन, कुरान अज़ीम शान जी ॿी आयत करीमा में अल्लाह तबारक व तआला फरमायो, अन-नबिय्यु औला बिल मुमिनीना मिन अनफुसिहिम। ही नबी क़रीब आ, वेझो आ, हक़दार आ मौमिन खे उन्हनि जे जानिन खां बि वधीक। نبي حقدار آ، قريب آ، ويجهو آ، انهن کي انهن جي جانين کان به وڌيڪ. اگر مان هتي هڪ مثال ڏئي ڪري ۽ ان آيت ڪريمه جو اگر مان ترجمو عرض ڪندس ته انشاء الله اميد آ اوهان سمجهي ويندؤ. صحابه ڪرام عليهم الرضوان جڏهن ٻڌو النبي اوليٰ بالمؤمنين من انفسهم، آقا ڪريم عليه الصلوة والسلام جي در دولت ۾ آيا. باادب ٿي ڪري عرض ڪين، فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم، اي محبوب! اوهان جي لاء اسان کي هي حڪم ٿيو آهي، الله رب العالمين فرمايو آهي، اي محبوب! اسان کي ڪامل مؤمن بڻجڻ جي لاء هڪ راز چاهي ڪهڙي ڳالهه، ڪهڙي ڳالهه اپنائڻي پوي، ڪهڙو عمل ڪرڻو پوي جو اسان ڪامل مؤمن بڻجي وينداسين. الله اڪبر آقا ڪريم عليه الصلوة والسلام فرمايو، لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين توهان مان هرگز اوسيتائين ڪوئي به شخص ڪامل مؤمن نه ٿو ٿي سگهي، ايماندار نه ٿو ٿي سگهي، جيسيتائين مان محمد ڪريم صلي الله عليه واٰله وسلم ان کي ان جي مال کان، ان جي والدين کان، ان جي اولاد کان حتيٰ ڪه پوري دنيا جي محبت کان وڌيڪ قريب ۽ ويجهو ۽ محبوب نه بڻجان. ٻي حديث پاڪ ۾ آقا ڪريم عليه الصلوة والسلام فرمايو، لا يؤمن احدڪم حتيٰ اڪون احب اليه من نفسه اجمعين هرگز ڪوئي به ايسيتائين ايماندار نه ٿو ٿي سگهي جيسيتائين مان محمد ڪريم صلي الله عليه وسلم ان کي ان جي جان کان وڌيڪ محبوب نه بڻجان. ان جو آخر ۾ مان صرف هڪ مثال عرض ڪري ۽ انشاء الله العزيز مان اجازت وٺندس. اگر مون کان طوالت ٿي وڃي ته آئون معذرت ڪيان ٿو جيڪي پنهنجو انتظاميه وارا آهن انهن دوستن کان ته سامعين! توهان ڏسندا آهيو دنيا ۾ اگر ڪنهن ماڻهو جي ڪنهن سان محبت ٿي وڃي، ڪنهن ماڻهو جي ڪنهن سان محبت ٿي وڃي ۽ اهو محبوب ان کان ڊمانڊ ڪري ۽ چوي ته منهنجي خاطر پنهنجي ابي ۽ امان کي ڇڏ. مان ايسيتائين توسان محبت نه ڪندس جيسيتائين تون پنهنجي ابي امان کي منهنجي خاطر ڇڏين نه ٿو. الله اڪبر محبوب دنيا جو آ والناس اجمعين ۾ اهو شخص شامل آ حلالي پٽ هوندو الله اڪبر اهو ابي ۽ اما کي فوقيت ڏيندو دنيا جي محبت نفساني محبت جي مٿان اهو دنيا جي محبوب کي ته ڇڏي سگهي ٿو. دنيا جي محبوب کي ته ڇڏي سگهي ٿو بلڪ والدين کي نٿو ڇڏي سگهي ۽ هجڻ به ائين کپي حق به ائين ئي آهي حلالي اولاد جي مٿان ته سامعين آئون اوهان کان توجه گهران ٿو. دنيا جي محبت ۽ والدين جي محبت هڪ حلالي جوان جي اڳيان آمهون سامهون ٿي پئي. دنيا جي محبت هڪ طرف محبوب جي محبت ٻئي طرف والدين جي محبت اها آمهون سامهون ٿي پئي. فيصلي ڪرڻ جي لاء هن شخص فيصلو ڪيو دنيا جي محبت کي والدين جي محبت جي مٿان قربان ڪيائين. چيائين، پنهنجي محبوب کي آئون توکي ڇڏي سگهان ٿو، والدين کي نٿو ڇڏي سگهان. منهنجو نه اهو مثال اگر توجه سان ٻڌندو ته انشاء الله سڄو منهنجو هي نقطو سمجهه ۾ اچي ويندو. والدين جي محبت جي اڳيان دنيا جي دوست جي محبت شڪست کائي وئي. هي جوان ڀوتار وڏو ٿيو، شادي ڪيائين. اولاد ڄائي، هي خود والد بڻيو. هي خود والد بڻيو. الله اڪبر! آقا ڪريم عليه الصلوة والسلام جا امتي اهو شخص جڏهن خود والد بڻيو، ان والد جي مقام تي فائز ٿيو، ان اولاد ۽ ان گهرواري ان شخص کان ڊمانڊ ڪئي. ته منهنجي خاطر، اسان جي خاطر ابي ۽ اما کي توکي ڇڏڻو پوندو. ڪيترائي توهان ان جهان ۾، ان معاشري ۾ ڏسو ماڻهو آهن جيڪي اولاد جي خاطر، گهرواري جي خاطر والدين کان بائيڪاٽ ڪري ڇڏين ٿا. هي هڪ محبت آ جيڪا غالب ايندي آ، نه چاهيندي به اها فطرت ۾ شامل آ. والدين جي محبت اها جنهن جي اڳيان محبوب دنيا جي محبوب جي محبت شڪست کائي وئي. الله اڪبر اها والدين جي محبت اولاد ۽ گهرواري جي محبت جي اڳيان ايڏي وڏي مقدس محبت شڪست کائي رهي آهي. ڇا ڪندا آهيون معاشري ۾ اولاد ۽ گهرواري کي ڇڏي ناهيون سگهندا والدين کي ڇڏي ڏيندا آهيون. والدين جي محبت اولاد ۽ گهرواري جي اڳيان شڪست کائي اڳتي هليو. ڪنهن پاڻي جي ڪشتي ۾ مثلاً ڪنهن پاڻي جي ڪشتي ۾ اهو گهرواري ۽ اولاد سان اهو شخص سوار آ ۽ اها ڪشتي هلي ٿي پئي. هلندي هلندي اوچتو ڪشتي ٽٽي پئي. اولاد به ٻڏڻ لڳي، گهرواري به ٻڏڻ لڳي، ٻئي طرف اهو شخص پاڻ به ٻڏڻ لڳو. سامعين! هڪ طرف اولاد، ٻئي طرف گهرواري، جنهن جي اڳيان جنهن جي محبت والدين جي محبت کي شڪست ڏني، والدين جي محبت ان دنيا جي دوست جي محبت کي شڪست ڏني، ايڏي وڏي مقدس محبت جڏهن اڳيان ايندي آهي، ٻئي طرف پنهنجي جان ٻڏندي آهي. ڪڏهن توهان ائين ڪونه ڏٺو هوندو جو پنهنجي جان کي ڇڏي هو وتي گهرواري کي بچائيندو، اولاد کي بچائيندو، نه، ان ٽيم تي هو پاڻ هٿ پير هڻي پنهنجي جان بچائڻ جي ڪوشش ڪندو. هي جان اولاد جي محبت ۽ گهرواري جي محبت جيڪا والدين جي مقدس محبت کي شڪست ڏئي آئي زندگي ۾، اها جان گوء کڻي وئي. جان بچائڻ ۾ اهو شخص لڳي ويندو آهي، اولاد جي محبت ان مان نڪري ويندي، گهرواري جي محبت آٽوميٽڪ ان مان نڪري ويندي، هي فقط پنهنجي جان بچائڻ جي چڪر ۾ شروع ٿي ويندو. الله اڪبر! آيت ڪريمه جي تحت اچون ٿا، توهان سمجهو ها ته جان ڪا معمولي شيء آهي، جان معمولي شيء ناهي. الله تبارڪ و تعاليٰ اسان جي فطرت مطابق حڪم فرمايو آهي، اي انسان خبردار! تنهنجي بشري فطرت ۾ محبت جان جي ايڏي خطرناڪ هوندي آهي، اها محبت جيڪا دنيا جي دوست کي به شڪست ڏئي ڇڏيندي آهي، والدين جي محبت کي به شڪست ڏئي ڇڏيندي آهي، اولاد جي محبت کي به وقت اچڻ تي شڪست ڏئي ڇڏيندي آهي، گهرواري جي محبت کي به وقت اچڻ تي شڪست ڏئي ڇڏيندي آهي. ايڏي وڏي محبوب ترين تنهنجي جان، ان تنهنجي جان جي اڳيان منهنجي آقا مديني واري سائين جي محبت جي ڳالهه اچي، مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام جي شان اقدس اچي، حضور جي محبت اچي، هڪ طرف تنهنجي اڳيان دين مصطفيٰ هجي، ٻئي طرف تنهنجي اڳيان تنهنجي جان هجي، ان وقت تون مؤمن ڪامل تڏهن سڏبين، جڏهن جان کي مصطفيٰ جي محبت جي اڳيان شڪست کائي. ته سامعين! ان جي ڪري الله رب العالمين فرمايو، النبي اولي بالمؤمنين من انفسهم، هي نبي، اي انسانو، اي مؤمنو! توهان کي توهان جي جانين کان وڌيڪ قريب آ، ويجهو آ، حقدار آ. اهو نبي جو حق توهان جي مٿان، ان جي دين جو حق توهان جي مٿان ۽ الحمدلله مديني واري سائين جي غلامن صحابه ڪرام اهو ڪم ڪري ڏيکاريو. حضور جي دين جي خاطر ٻچا آيا قربان ڪري ڇڏيم، والدين آئي قربان ڪري ڇڏيم، مال و دولت آئي قربان ڪري ڇڏيم، حتيٰ ڪه پنهنجي جان آئي جهاد جي ميدان ۾ تلوار کڻي دين اسلام کي بلند ڪرڻ خاطر حضور جي معيت ۾ جهاد ڪندي ڪندي الله جي راهه ۾ جان کي قربان ڪري ڇڏيم. الله رب العالمين انهن جو شان ائين بيان فرمايو، اي محبوب! انهن ماڻهن کي چئو جيڪي پنهنجي جان کي تو محبوب جي مٿان تنهنجي دين جي مٿان قربان ڪن ٿا، خبردار اهي قربان ڪندي ڪندي متان شهيد جڏهن ٿي ٿا وڃن، خبردار امت کي ٻڌاء هرگز هنن کي مئل نه چئي، ڇو بل احياء عند ربهم يرزقون اهي زنده آهن الله جي حضور ۾ رزق به کائن ٿا. مرده ڪير آ؟ ان جي ڪري اسان سني چوندا آهيون الله جا ولي مزارن ۾ زنده آهن. ڇو؟ انهن ۾ اها ڪيفيت حبي قلبي موجود هوندي آهي. جڏهن انهن جي مٿان وقت ايندو آهي ته دين اسلام کي بلند ڪرڻ خاطر جان جو نذرانو ڏئي دين اسلام جي پرچم کي بلند ڪري ڇڏيندا آهن. ان کي چئبو آ مؤمن ڪامل. ان کي چئبو آ مؤمن ڪامل. ته سامعين! ٻي آيت ڪريمه ۾ الله رب العالمين فرمايو، زندگي ۽ موت جو نقطو به ٻنهي به عرض ڪري وڃي، اها زندگي ۽ موت، ساهه نڪرڻ جو نالو زندگي ۽ موت ناهي. سامعين! قرآن عظيم الشان ۾ آقا ڪريم عليه الصلوة والسلام جي سامهون ابو جهل، عتبه، شيبه سڀ ڪفار موجود هيا، گهمن پيا، ڦرن پيا، کائن پيا، پيئن پيا، عيش عشرت ۾ هيا، الله رب العالمين فرمايو، انک لا تسمع الموتٰي. محبوب اهي مرده آهن جيڪي تنهنجي اطاعت نه ٿا ڪن، اهي مرده آهن. الله اڪبر اهي ته زنده هيا، کائن به پيا، گهمن به پيا، پيئن به پيا. الله فرمايو اهي مرده آهن ڇو محبوب تنهنجي اطاعت نه ٿا ڪن، تنهنجي غلامي نه ٿا ڪن، تنهنجي فرمانبرداري نه ٿا ڪن، توسان پنهنجي تنهنجي تنهنجي مٿان تنهنجي دين مٿان جان تائين محب قربان نه ٿا ڪن، ان جي ڪري محبوب مرده آهن. ثابت ٿي ويو زندگي ۽ موت مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام جي غلامي جو نالو آهي. زندگي ۽ موت ساهه نڪرڻ جو نالو ناهي. زندگي ۽ موت حضور جي غلامي جو نالو آهي. جنهن کي آقا جي غلامي ظاهراً ۽ باطناً عطا ٿي وئي. الله اڪبر هي ساهه نڪري وڃڻ کان بعد ۾ به هو پنهنجي مزار ۾ زنده آهي. اگر حضور جي غلامي جيڪا هلي وئي. آقا ڪريم عليه الصلوة والسلام جي غلامي هلي وئي، حضور جي محبت هلي وئي، آقا جي اطاعت هلي وئي، شريعت هلي وئي، دين هليو ويو. سامعين تون اسان جي اڳيان گهمندو کائيندو ڦرندو وتين قرآن فيصلو ڪري ڇڏيو آهي مرده آهين. الله جي حضور ۾ دعا آهي ته ٽوٽا ٽوٽا جملا قبول فرمائي.